والخامسة أن غضب الله عليها إن كان من الصادقين۔ و پنچمی برا بگوشیت اے کہ اللہ ءِ غضب ببیت آئی سرا اگاں آئی مردین چہ راست گوشوکانیں۔ اے آیت ءِ تہا لعان ءِ مسئلہ بیانیں۔ اے پیما کہ اگاں یک مردمیا وتی جنین دیت کہ آ گوں دگہ مردیا بدکاری کنگائیں، آ وت اشی گواہیں، بلے آئیا دگہ گواہ نیست۔ و چو کہ زنا ءِ حد ءِ واسطہ چار گواہ بیگ المی انت، لازمی انت، و اشی ءِ گواہ نیست، گڑا اشی جنین ءِ سرا حد جاری کنگ نہ بی، بلکیں ادا لعان ءِ مسئلہ پیداک بی۔ و آ اش انت کہ ہمے مردین عدالتا یا وتی شرعی حاکم ءِ کرا برو و چار برا قسم بوارت و بگوشیت کہ آ وتی جنین ءِ سرا تہمت جنگا نہ انت، بلکیں اے ہبر ءِ تہا راست گوشگا انت۔ و پنچمی برا بگوشیت کہ آئی سرا اللہ ءِ لعنت بہ بی اگاں آ دروگ بندگا انت۔ و ہمے پیما آئی جنین اگاں آ نہ منگا انت کہ آئی بدکاری کتگ، گڑا آ چار برا قسم بوارت و بگوشیت کہ آئی مرد دروگ بندگا انت، و پنچمی برا بگوشیت کہ آئی سرا اللہ پاک ءِ غضب نازل بہ بی اگاں آئی مرد راست گوشگا انت۔ رندا قاضی آیانی درمیان ءَ ہمیشگی ءِ جدائی ءَ کنت و پدا ہچبر ہور بیت نہ کننت۔ اے پیمیں قصہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ بیتگ، سرجمیں بیان ءِ واسطہ حدیث چارگ بہ باں۔